والعاقبة للمتقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھو سارے. الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلى آلک وصحابک یا محبوب رب العالمين. اللہ رب العزت دی حمد و ثنا، اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارد و سما ولی عرب و عجم ولی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جان کائنات بلکہ جان جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ و اصحابہ و بارک وسلم دی بارگاہ بے قسم نعت اندر حدیعہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خانان شیریں لسان
سادات کرام، واجب القدر بزرگو، عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس نے اندر احکر حاضری دا شرف حاصل ہو رہے ہیں۔ میرے سٹیج کی زینت پیر طریقت راہبر شریعت جناب پیر سید نعیم شاہ صاحب دامت برکاتہ مولانیا، واجب التعظیم حضرت علامہ مولانا محمد سلیمان چراہی صاحب مدظ اللہ العالی، اور خصوصاً انتظامیہ دے حضرات محمد عمران صاحب اسد عرف مانو صاحب، محمد عظیم چراہی صاحب واحد، راجہ صاحب محمد عمر چراہی صاحب، علی رضا چودھری صاحب اور اہل گاؤں جنہوں نے اج دی اس محفل پاک دا انعقاد کیتا ہے۔ میری دعا ہے کہ رب کائنات اج دی اس محفل پاک نو اپنی بارگاہ قدس وچ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلسا لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، یہ محفلاں بد بختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ جڑے جڑے خوش بخت ہو سبحان اللہ، اور اگر کوئی بد بخت نہ محافل وچ آ جائے وہ بھی بد بخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ جن حضرات بھی اج دی اس پاک محفل چ آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو، میری دعا ہے کہ رب کائنات بڑے بختاں نوں مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زدیام آیا کریمہ، آپ حضرات کے سامنے میں تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا، قل اے محبوب صلی اللہ علیہ وسلم، انہاں لوکاں نوں کہہ دیو، بفضل اللہ، جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے، ہوا بے رحمت ہی اور دی رحمت ہوے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، پھر خوشیاں منایا تھا۔ جڑے خوشی منانا ہے وہ آکھو سبحان اللہ۔ ہوا خیر مما یجمعون، فرمایا وہ دن نالوں بہتر ہے جو تسی جمع کر دے۔ شیخ محقق علی الاطلاق محدث، الشیخ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ مداری کے اندر رقم فرماندے ہیں، اے آیا کریمہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دی طرف منسوب ہے، یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد نو بیان کر رہی ہے، اور شیخ محقق کو عاشق رسول ہے جن نے اپنی داڑی نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار اقدس تے جھاڑو دیتا ہے۔ مینوں کو تقریباً 20 سال ہو گئے نا خطاب کردیا، میں اج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا، تے جے زبان تے سبحان اللہ ہوے تے جان نکل جائے تے چنگی موت بھی کوئی نہیں۔ ہوں میں تواڈے وچوں ویکھنا چاہنا وا پے سرکار دے عاشق کیڑے نے اپنے گوڈے تے گوانڈی تے موڈے تو ہاتھ لا کے بازو کھڑا کر کے سارے آکھو سبحان اللہ۔ جڑے میلادی ہو انہاں سبحان اللہ کہنا ہے، جڑے فسادی بھی نے شک نہ بولو، ڈٹ کے آکھو سارے سبحان اللہ۔
ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਤੁਸੀਂ ਜਿਉਂਦੇ ਹੋ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਫਾਇਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਵਾਰੀ ਆਖੀਏ ਤੇ 90 ਨੇਕੀਆਂ ਮਿਲਦੀਆਂ, 90 ਗੁਨਾਹ ਮਾਫ ਹੋ ਜਾਂਦੇ, 90 ਦਰਜੇ ਬੁਲੰਦ ਹੋ ਜਾਂਦੇ। ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਨਾਂ ਦਾ ਇੱਕ ਬੂਟਾ ਜੰਨਤ ਚ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਹੁਣ ਬੜੀ ਛੇਤੀ ਆਖਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਲਾਲਚੀ ਹੈ ਨਾ, ਲਾਲਚੀ ਬੂਟੇ ਮਿਲ ਗਏ ਨੇਕੀਆਂ ਤੇ ਜੇ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਖੋ ਕਿ ਰੱਬ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਬੂਟੇ ਵੀ ਲੱਗ ਜਾਣੇ ਤੇ ਨੇਕੀਆਂ ਵੀ ਲੱਭ ਜਾਣੇ। ਇਹ ਤਾਂ ਜਿਹੜੇ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋ ਤੁਸੀਂ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ, ਤੁਸਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉੱਚੀ ਆਖਣੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਫਰੰਟ ਸੀਟ ਵਾਲਾ ਬੰਦਾ ਸੌਂ ਜਾਵੇ ਤਾਂ ਡਰਾਈਵਰ 'ਤੇ ਕੋਈ ਭਰੋਸਾ ਨਹੀਂ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਗੱਡੀ ਸਿੱਧੀ ਰਹੇ, ਤੁਸਾਂ ਮਿਲ ਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਕੁਲ ਐ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਬਿਫਦਲਿਲਲਾਹ, ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਹੋਵੇ, ਵਾ ਬਿਰਹਿਮਤਿਹੀ, ਔਰ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਹੋਵੇ, ਫਬਿਦਾਲਿਕਾ ਫਲਯਫਰਹੂ, ਫਿਰ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਇਆ ਕਰੋ। ਔਰ ਅਗਰ ਸ਼ੇਖ ਮੁਹੱਕਕ ਦੀ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕਰੀਏ ਕਿ ਆਇਆ ਕਰੀਮਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿਲਾਦ ਦੀ ਤਰਫ ਮਨਸੂਬ ਹੈ, ਤੋ ਰੱਬ ਕਾਇਨਾਤ ਨੇ ਸਾਇਆ ਕਰੀਮਾ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਮਰਤਬੇ ਦੋ ਮਨਸਬ ਬਿਆਨ ਕੀਤੇ, ਇੱਕ ਫਜ਼ਲ ਦੂਸਰਾ ਰਹਿਮਤ। ਹੁਣ ਅਸਾਂ ਵੇਖਣਾ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਬਣ ਕੇ ਆਏ ਨੇ ਜਾਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਏ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਯਾ ਅਯੂਹਨ ਨਬੀਓ ਇਨਾ ਅਰਸਲਨਾਕਾ ਸ਼ਾਹਿਦਾਂ ਵ ਮੁਬਸ਼ਿਰਾਂ ਵ ਨਜ਼ੀਰਾਂ ਵ ਦਾਇਆ ਨਿਲਤਾ ਹੈ ਬਿਦਨਹੀ ਵ ਸਿਰਾਜੰ ਮੁਨੀਰਾ ਵ ਬਸ਼ਿਰਨ ਵ ਮਦੀਨਾ ਬਿਆਨਾ ਲਹੁਮ ਮਿਨਦਾ ਹੈ ਫਦਲਨ ਕਬੀਰਾ। ਫਰਮਾਇਆ ਆਮ ਫਜ਼ਲ ਨਹੀਂ, ਵੱਡਾ ਫਜ਼ਲ ਬਣ ਕੇ ਆਏ। ਔਰ ਦੂਸਰੇ ਮੁਕਾਮ ਤੇ ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਰਹਿਮਤ ਵੀ ਬਣ ਕੇ ਆਏ ਨੇ ਤੇ ਵਾਕਿਆ ਤਾਂ ਆਇਆ ਕਰੀਮਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿਲਾਦ ਦੀ ਤਰਫ ਹੀ ਮਨਸੂਬ ਹੈ। ਔਰ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਕਵੇ ਜੇ ਤੋ ਆਮ ਫਜ਼ਲ ਔਰ ਆਮ ਰਹਿਮਤ ਕੀ ਬਾਤ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਜਬ ਵੀ ਤੁਮ ਪੇ ਅੱਲਾ ਕਾ ਫਜ਼ਲ ਹੋ ਔਰ ਅੱਲਾ ਕੀ ਰਹਿਮਤ ਹੋ ਤੋ ਤੁਮ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਇਆ ਕਰੋ, ਯੇ ਤੋ ਹਰ ਆਮ ਫਜ਼ਲ ਕੀ ਬਾਤ ਔਰ ਆਮ ਰਹਿਮਤ ਕੀ ਬਾਤ ਹੈ। ਤੋ ਸੁਨੀਓ ਯਹੀ ਬਾਤ ਅਗਰ ਕੋਈ ਸੋਚਦਾ ਹੈ ਕਿ ਆਮ ਫਜ਼ਲ ਔਰ ਆਮ ਰਹਿਮਤ ਕੀ ਬਾਤ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਤੋ ਆਮ ਫਜ਼ਲ ਔਰ ਆਮ ਰਹਿਮਤ ਕੇ ਮਿਲਨੇ ਪੇ ਖੁਸ਼ੀ ਕਾ ਹੁਕਮ ਦਿਆ ਹੈ, ਤੋ ਫਿਰ ਯੇ ਸੋਚੋ ਅਗਰ ਆਮ ਰਹਿਮਤ ਔਰ ਆਮ ਫਜ਼ਲ ਕੇ ਮਿਲਨੇ ਪੇ ਖੁਸ਼ੀ ਕਾ ਅੱਲਾ ਹੁਕਮ ਦੇਤਾ ਹੈ, ਤੋ ਜੋ ਫਜ਼ਲੇ ਕਬੀਰ ਔਰ ਆਲਮੀਨ ਕੇ ਲੀਏ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ, ਉਸਕੇ ਆਨੇ ਕੀ ਖੁਸ਼ੀ ਕਿਤਨੀ ਮਨਾਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਔਰ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਇਹ ਕਵੇ ਕਿ ਮਿਲਾਦ ਪਾਕ ਤੋ ਨਜਾਇਜ਼ ਹੈ, ਯੇ ਤੋ ਜਾਇਜ਼ ਹੀ ਨਹੀਂ, ਯੇ ਕੈਸੇ ਮਨਾਤੇ ਹੋ ਆਪ ਕਿਉਂ ਮਨਾਤੇ ਹੋ, ਇਸ ਆਇਆ ਕਰੀਮਾ ਦੇ ਅੰਦਰ ਜਾਰ ਮਜਰੂਰ ਦਾ ਤਕਰਾਰ ਹੈ। ਹਰੂਫੇ ਜਾਰਾ ਦਾ ਪਹਿਲਾ ਹਰਫ ਬਾ ਇਸ ਆਇਆ ਕਰੀਮਾ ਦੇ ਅੰਦਰ ਤਕਰਾਰ ਨਾਲ ਆਇਆ। ਉਲਮਾਏ ਹਲੇ ਨਕਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਵੀ ਹਰੂਫੇ ਜਾਰਾ ਦਾ ਕੋਈ ਹਰਫ ਆਇਤ ਦੇ ਸ਼ੁਰੂ ਵਿੱਚ ਆ ਜਾਏ ਅੱਲਾ ਉੱਥੇ ਤਾਕੀਦ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦਾ। ਰੱਬ ਇੱਥੇ ਇੱਕ ਨਹੀਂ ਦੋ ਨਹੀਂ ਤਰੇ ਤਰੇ ਤਾਕੀਦਾਂ ਬਿਆਨ ਕਰਦਾ। ਕੁਲ ਬਿਫਦਲਿਲਾਹ ਵਾ ਬਿਰਹਿਮਤਿਹੀ ਫਬਿਦਾਲਿਕਾ, ਔਰ ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਫਲਯਫਰਹੂ, ਫਰਹਤ ਸੇ ਨਿਕਲਾ ਹੈ ਯਫਰਹੂ, ਖੁਸ਼ੀ ਮਨਾਨਾ, ਫਲਯਫਰਹੂ ਲਯਫਰਹੂ ਅਮਰ ਅਮਰ ਗਾਇਬ ਅਲ ਅਮਰ ਲਿਲ ਵਜੂਬ, ਅਮਰ ਵਜੂਬ ਵਾਸਤੇ ਆਇਆ, ਯਾਨੀ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਨਬੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੇਰਾ ਫਜ਼ਲ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਓ। ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਾ ਰਿਹਾ, ਕੁਰਾਨ ਹੁਕਮ ਪਿਆ ਦਿੰਦਾ ਹੈ ਮੇਰਾ ਨਬੀ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਫਜ਼ਲ ਤੇ ਰਹਿਮਤ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਓ। ਹਜ਼ਰਤ ਵੱਜੋ, ਅਗਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਹੁਕਮ ਕੁਰਾਨ ਚ ਆ ਜਾਏ ਤੇ ਨਮਾਜ਼ ਫਰਜ਼, ਰੋਜ਼ੇ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਏ ਤੇ ਰੋਜ਼ਾ ਫਰਜ਼, ਹੱਜ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਏ ਸਾਹਿਬ ਜ਼ਕਾਤ ਤੇ ਹੱਜ ਫਰਜ਼, ਜ਼ਕਾਤ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਏ ਜ਼ਕਾਤ ਫਰਜ਼, ਜੇ ਜੇ ਮਿਲਾਦ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਏ ਤਾਂ ਮਿਲਾਦ ਜ਼ਰੂਰੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ।
تو اللہ یہاں پہ حکمن کہہ رہا ہے فل یفرحوا خوشیاں مناؤ. اور آگے فرما ہو وہ خیر مما یجمعون. جملہ اس لیے ہے اے تاکید وہ دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے. تے جمع ہمیشہ دو چیزاں کیتیاں جاندیاں نے یا مال جمع کیتا جاندا ہے یا اعمال جمع کیتے جاندے ہیں. مال جمع کیتا جاندا ضرورت زندگی واسطے اور اعمال جمع کیتے جاندے ہیں ضرورت آخرت واسطے. اللہ فرماندا لوگو میرے نبی دا میلاد منایا کرو تے جیڑا مال دنیا واسطے جمع کر دیو اے اونے نالوں وی بہتر اے جڑے اعمال آخرت واسطے جمع کر دیو. میرے نبی دا میلاد او دے نالوں نہیں. سبحان اللہ کری تے میں تقریر چھڑ دینا میں تے اگے بڑا تھکیا سبحان اللہ. ساڈے 3-4 گھنٹے دا سفر کر کے آیا دن دا وی پروگرام ہن رات دا وی پروگرام میں تہاڈے نال بہت تھکیا حقیقت بات. تسی ایتھوں اٹھ کے آئے ہو میں 4-5 گھنٹے دا سفر کر کے آیا لیکن اگر تساں نہیں بولنا مینوں دس دیو میں چھڑ دینا تقریر اگر تانوں گوارا نہیں. پر جے نبی پاک دے میلاد دی محفل چاہے ہو تے پھر سبحان اللہ کھڑی پڑنی. فرمایا وہ دن وہ بہتر ہے جو تسی جمع کر دے. حضرات توجہ دوسری قرآن پاک دی آیا کریمہ سے بات کرو. اللہ فرماتا ہے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. اللہ دیا نعمتاں دا خوب چرچا کرو خوب چرچا کرو. وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اللہ دیا لا تعداد نعمتاں نے جنہاں نوں گننا بہ جائیے تے گن نہیں سکتے شمار کریے تے کر نہیں سکتے. اللہ فرماندا ساری نعمتاں دا چرچا کرو. مولا اولاد نعمت ہے دولت نعمت ہے ہاتھ نعمت نے اکھاں نعمت ہے. تے جے ساڈے وچوں کوئی بندہ نعمتاں دا چرچا کرنا شروع کر دے فار ایگزامپل کوئی بندہ ساڈے وچوں اٹھے باہر نکل کے رولا پا دے دولت نعمت ہے او لوکو میرے کول 1 کروڑ روپیہ جے اوے لوکو ایک چرچا اینو کہندے نا بولو تے صحیح انہوں چرچا کہندے نے کہ 5-7 بندے کمرے چ وڑ کے اندروں کنڈی مار لین ایک دوسرے وار آنے پاڑ پاڑ تک دے رہن انہوں چرچا نہیں آتے ایک دوسرے وال ویندے رہن انہوں چرچا نہیں آتے. چرچا کینوں کہندے نے جویں اسی بینر چھپوا دینے جھنڈیاں لا دینے کم کمے لا دینے بازار سجا دینے مسجداں وچ اعلان کرانے سپیکراں تے بول کے آنے نبی دا میلاد یہ ہے چرچا. اللہ فرماتا ہے میرے ہر نعمت دا چرچا کرو اللہ کی دتیاں نعمتاں دا چرچا کرو. ساڈے وچوں کوئی بندہ باہر نکل کے آکھے اوے لوکو میرے کول 1 کروڑ روپیہ جے ایک گلیے لنگے گا دوجی کسے لنگن نہیں دینا کھو لین گے کوئی ڈاکو پہ جائے گا. تے جے کوئی بندہ باہر نکل کے آکھے میرے 5 پتر جے تے کسے آکھنا تو رولا کھادا پانا تیرے 5 نے تے گامے دے 8 نے. مولا دولت تیری نعمت چرچا کریے تو لوکی کھو لیں دینے اولاد تے چرچا کریے لوکی مزاق کر دینے وہ کیڑی نعمت جے تے چرچے دا حکم دیتا ہی. فرمایا جے صدقے تے نو کائنات دیاں ساری نعمت دتیاں او دے اون دیاں خوشیاں تے چرچے کریا کر ساری نعمت دا حق ادا ہو جائے اس نبی دی آمد تے چرچے کریا کر ساری نعمت دا حق ادا ہو جائے. جو ہے مینو لگتا پہلے دن اس پنڈ تقریر ہو رہی ہے کوئی مجمع ہلو جلو مینو پتہ لگے جاگ دے تسی میں انشاءاللہ تمہیں شعر بھی سناواں گا لیکن جیڑی میرے دل دی طلب ہے پہلے مینو وہ تو پوری کر لین دیو. سویرے تہانوں کو اتنے بندہ باہر نکل کے پوچھے تسی راتی میلاد دی محفل سجائی ہے کتنے لکھے میلاد کی دسو گے بٹ کٹ چھڈے آخیا کی سی یہ جہن چ نکل گیا جی کم از کم سانو یہ تو پتا ہونا چاہیے نا اِسی کیوں میلاد منا رہے ہیں. قیامت والے دن ہر نعمت دے متعلق ہر بندے کو پوچھا جانا میرے کو پوچھا جانا ہاتھ دیتے سن چوری کرتا رہا یا قرآن پکڑتا رہا تینو زبان دیتی سی نعت پڑھتے رہے نبی دیا یا گیت بولتا رہا اکھان دیتی سن یہاں کا غلط استعمال کرتا رہی ہے رسول.
ਬਾਲੇ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਹੋਵੇ ਹਰ ਦਿਲ ਜਿਨੇ ਹਾਲੇ ਘਰ ਘਰ ਵੰਡੋ ਤੁਸੀਂ ਲੱਡੂਆਂ ਦੇ ਥਾਲੇ ਹੋਸ਼ ਕਰ ਮੁੱਲਾਏ ਤੇ ਆਮਨਾ ਦਾ ਲਾਲ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੋ ਮਿਲਾਦ ਮਨਾਓ ਨਾ ਮੁੱਲਾ ਜੀ ਸਾਨੂੰ ਇਸ ਕੰਮ ਤੋਂ ਹਟਾਓ ਹਮਾਰੀ ਰੂਹ ਕੀ ਗਦਾ ਹੈ ਹਮਨੇ ਤੋ ਯੇ ਕਰਨਾ ਹੀ ਕਰਨਾ ਹੈ کس نے میلاد منایا سنی اگر آپ میلاد مناتے ہو تو کسی اور نے میلاد منایا میں کہ سب تو پہلا میلاد میرے رب نے پڑھیا ہے رب نے نبی دا میلاد بیان کیا کہندا رب میلاد نہیں منایا رب نے تے دو جلسے کیتے سن ایک اپنی توحید دا دوسرا نبی دی رسالت دا تسا میلاد کتوں کٹ لیا میں کہ پورے قرآن رب کائنات نے ترے سیگے نال میرے تے تیرے نبی دی آمد دا ذکر کیتا ہے جا باعثا ارسالا چوتھا سیگا نبی پاک دی ولادت واسطے نہیں آیا قرآن اے ترے ہی سیگے نے اللہ نے تروں سیگے میں نبی دی آمد دا ذکر فرمایا میں کہ انہاں تروں سیگے میں جو اگر کوئی ایک سیگا اس مساق والی آیت چایا تے پھر ملاد ورنہ کوئی اور لفظ آ گیا تے سمجھا کے رسالت ہے اللہ فرماندا بیضا خد اللہ ہو میتھا کن نبی جینا لما آتائی تو کم من کتاب بحکما سمم جا اکم رسول سمم جا اکم رسول اور پھر جب تم میں میرا رسول آ جائے یار اگر تسی سننی ہو نا سننی تے پھر تسی انج نہیں سننی ہوندا وہ جڑا نبی دا ذکر سن کے مچل جائے تے تواڈے وچ مینوں وہ مچلن نظر نہیں آ رہی پتہ نہیں کیوں ادھر والے بندے تے بول دے ہی نہیں نا بڑی مہربانی تو جو ہے اللہ اکبر کبیرہ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم کے دیوانے ہو سب تو پہلا میلاد رب نے بیان کیتا ہے سمجھا اکم رسول اور پھر جب تم میں میرا رسول آ جائے پتہ چل گیا سب تو پہلے میرے نبی دا میلاد رب نے بیان کیا رب نے بیان کیا ہن تکلیف اس گل دی نہیں اللہ نے میلاد پڑھیا تکلیف کی ہے جدو رب کائنات نے اپنی توحید دا جلسہ کیتا تے سارے بلا لے نیک بد مشرک مومن منافق انبیاء اولیاء ہر چیز نباتات اجا حشرات جمادات ہر شے نوں بلا لیا لیکن جدو نبی پاک دے میلاد دا جلسہ ہے اللہ فرما سارے نکل جاؤ نبی آ جاؤ یا اللہ اپنی توحید دے جلسے سارے بلا لیں تے ہن نبی دی رسالت نبی دے میلاد دا جلسہ آیا تے سارے کٹ دتے تے صرف نبی آ جاؤ فرمایا ہن عقیدے دا جلسہ ہے تے میں دسنا چاہنا اوے میرا نبی پاک ہے تے میلاد وچ وی ہمیشہ پاک ہی آیا کر اے دے میلاد دے جلسے وچ میلاد پاک دے جلسے چ ہمیشہ پاک ہی آیا کریں گے اور اج بھی نبی دے میلاد دی محفل جتھے سجی ہوے اوتھے پاک ہی ہوے ہیں پلیتاں دا کوئی کم نہیں اچھا جی اللہ تعالی نے میلاد منایا پھر اور کسے میلاد منایا میں کہ اس تو بعد حضرت آدم نے نبی پاک دا میلاد اپنے پتر دے سامنے بیان کیا حضرت شیس رو کھڑیا کر کے فرمایا پتر گل سن اللہ دی توحید دا دامن نہ چھڈی تے محمد دی محبت دا دامن نہ چھڈی عرض کیتی مولا تیری توحید تے ٹھیک ہے اے محمد دی محبت کوئی لازم نہیں ہن حضرت آدم کی فرماندے نے لو لا محمد و امتہ
حضرت آدم علیہ السلام نے نبی پاک دی امت دا ذکر فرما دیتا ہے، لولا محمد و امته لما خلقت الجنۃ وللنار وللیل وللنہار وللشمس وللقمر وملک مکرم ولا نبی مرسلا ولا یاکا. فرمایا بیٹے اگر رب کائنات محمد مصطفیٰ دی آپ دی امت نو پیدا نہ کردا، رب کائنات نے نبی پاک دے ذکر دے نال امت دا ذکر کر کے دس چھڈیا لوگ، او نبی پاک امت وی پاک. اگر نبی پاک تے او دی امت نو اللہ پیدا نہ کردا، کیا پتا نہیں امت نبی واسطے کچھ کرے کہ نہ کرے، پر اللہ نے نبی ایسا عطا فرما چھڑیا ہے جدے وسیلے نال اللہ نے امت نو وسار یا امتاں تو اعلی بنا چھڑیا. فرمایا لولا محمد و امته لما خلقت الجنۃ وللنہار وللیل وللنہار وللشمس وللقمر وملک مقرب ولا نبی مرسلا ولا یاکا. فرمایا بیٹے اگر رب کائنات محمد مصطفیٰ او دی امت نو پیدا نہ کردا، نہ جنت بنا دا، نہ دوزخ بنا دا، نہ دن بنا دا، نہ رات بنا دا، نہ نبی تے مرسلین پیدا کردا، نہ سورج چند ستارے تے نہ جنت بنا دا، نہ دن نہ بنا دا، نہ رات بنا دا، نہ نبی مرسلین، نہ فرشتے پیدا کردا، بنائی کا نہ تینو ہی پیدا کردا. لولا کلمہ اظہر تو ربوبیہ، اگر انہوں پیدا کرنا مقصود نہ ہوتا اپنا رب ہونا بھی ظاہر نہ فرماتا. اگر نبی پاک نو پیدا کرنا مقصود نہ ہوتا تو او اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. پتا چل گیا حضرت آدم علیہ السلام نے اپنے پتر دے سامنے نبی دے میلاد دا ذکر کر کے دسیا میلاد پڑھنا نبیاں دی سنت. حضرات دی وقار نا دے میلاد منانے تے سنیاں دے میلاد منانے چ فرق کی اے؟ حضرت آدم علیہ السلام آئے، فرمایا لوگوں نبی آ رہے ہیں. حضرت شیس آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. حضرت ابراہیم آ گئے، لوگوں نبی آ رہا ہے. اسماعیل آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. حضرت یعقوب آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. حضرت یوسف آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. ادریس آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. یونس آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. حضرت موسیٰ آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. داؤد آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. عیسیٰ آ گئے، لوگوں نبی آ رہے ہیں. نبی میلاد منا کے یہ ہوئی کہتے رہے نبی آ رہے ہیں، نبی آ رہے ہیں. سنی میلاد منا کے کہتے لوگوں خوشیاں کرو، نبی آ گیا. سنی میلاد منا کے کہتے نے سونا آ گیا. اچھی بولو سونا. سنی کہندا فضل ر بولے اولا اور کیا چاہیے، فضل ر بولے اولا اور کیا چاہیے، فضل ر اور کیا چاہیے. پڑھ دیو تو انہوں اللہ دا واسطہ. اور کیا چاہیے فضل رہے بولے اللہ اور کیا چاہیے، فضل رہے.
حضرات ساڈے کول جھنڈے کوئی نہیں اللہ نے بازو دتے ہوئے نے اے بازو لہرا کے پڑھو جدوں قیامت والے دن اس محفل دا ذکر ہونا اینا کنا مولا اینا کول جھنڈے تے کوئی نہیں سن سانو لہرا کے جھنڈے بنا کے نبی پاک دیاں نعتاں پڑھ دے رہے نے گوائیاں پے گئیاں بیڑے پار ہو جانے لے فضلے رہے بلے اللہ فضل بولے اللہ اور کیا چاہے فضل مل گئے جدا جدا ایمان آقا فضل بن کے آئے نے وہ مل کے پڑے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل ہر جرم بے کرم ہر خطا پر عطا ہر جرم ہر خطا پر عطا کرتے ہیں مصطفیٰ اور کیا چاہیے کرتے ہیں حضرات دی وقار توجہ کرو پھر نبی میلاد مناتے رہے حضرات دی وقار پھر نبی پاک دے صحابہ کرام نے میلاد منایا مینوں ایک بندہ کہندا اگر صحابہ میلاد مناتے رہے ہیں تو انہوں نے تو کبھی جھنڈیاں نہیں لگائی تو آپ کیوں لگاتے ہو پہلے نمبر پہ تو انہوں نے میلاد منایا ہی نہیں آپ تو بدعت کرتے ہو انہوں نے تو میلاد نہیں منایا توجہ سب تو پہلی گل ایک کندی جڑ ایک کندا تنا جڑ ہووے تے تنا ہوندا ہے جڑ نہ ہووے تے تنا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا ہے جڑ پھڑ نہیں دیندی تنا پھڑ دیندا ہے تے کوئی جا کے تنے نو آکھے تیری جڑ پھڑ نہیں دیندی تو پھڑ کیوں دینا ہے آکھے گا بدبختا میری جڑ ہے تے پھڑ دینا جے میری جڑ رہندی میں کدی پھل نہ دیندا پر فرق اے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کردی اے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا سنیوں صحابہ ساڈی جڑ دے او میلاد مناتے رہے نے تے اج سنی منا رہے پر فرق اے او اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منا رہے چھوٹیاں چھوٹیاں نے یہ جگدیاں بھی بہتیاں نے تے لگدیاں بھی بہتیاں اے دعا کرے کرو شالا نبی دے ملاد دیا مرچا منکرا نو لڑ دیا رہا شالا لڑ دیا رہا اونا مرچا نہیں چھڑ لائیا کسی کے لاندے توجہ میرے والے سب تو پہلی گلتے ہوئے جدو قرآن پتیاں تے لکھیا جاندہ سی ہڈیاں تے لکھیا جاندہ سی پتھراں تے لکھیا جاندہ سی جدو قرآن جیسا نسخہ لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تقاضا کریں تے پاگل کوئی بندہ آکھے چنڈیاں نہیں سن لاندے قرآن پتیاں تے لکھیا جا رہا ہڈیاں تے لکھیا جا رہا قرآن جیسا نسخہ لکھن واسطے کاغذ میسر نہیں
تو کہنا چنڈیاں نہیں سن انہاں لائیاں پھر نبی پاک دے چاچا جان حضرت حمزہ شہید ہوئے ایک ہی چاچا رے نبی پاک دے چاچا جی دا سر کج دن تے پیر ننگے پیر کج دن تے سر ننگا نبی پاک نے فرمایا میرے چاچے دے سر تے چادر پا کے پیروں تے گھا پا دیو جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینرا دا تقاضا کرے تے پاگل ہے پر صحابہ میلاد مناندے رہے نے دور دی سہولت دے مطابق مناندے رہے نے اج سنی منا رہا تے دور دی سہولت دے مطابق اور اگر کوئی تسی مسجداں کو سنا سجاندے سنیاں دا کوئی عمل ایسا نہیں جڑا صحابہ دی سنت تو خالی ہو طاؤس طبری یمن چ چلیا مدینہ شریف آ گیا چراغ نال رسیاں نال اپنے ساتھی نو کہن لگا مسجد نبوی وچ رسیاں بند رسیاں بند دتیاں گئیاں چراغ لٹکا دیو چراغ لٹکا دتے گئے تیل وچ پانی ملا کے وچ رکھیا وچ بتیاں رکھ کے اگ لا کے پوری مسجد نو روشن کر دتا ادھروں میرے آقا تشریف لے کے آ گئے میری سرکار نے فرمایا مسجد رو روشن کنے کیتا ہے عرض کیتی حضور یمن جو طاؤس طبری آیا ہے انہوں نے مسجد رو روشن کیتا ہے میرے آقا فرمایا نبرت المسجد کا نبرت الاسلام وہ مسجد روشن کرنا لیا اے جنہ کدا ہے کہ میں اسلام رو روشن کر دیتا ہی نبرت اللہ ہو پھر دنیا بلا کرا وہ مسجد روشن کرنا لیا اللہ تنو دنیا تے بھی چمکا دے وے آخرت میں چوئی چمکا دے پتہ چلیا ساڈا کوئی عمل ایسا نہیں جڑا صحابہ کرام دی سنت تو خالی ہو ہر عمل صحابہ دی سنت دے مطابق کر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اپنے کاروان نو اکٹھے کر کے نبی پاک دے میلاد دی محفل پڑھ رہے ہیں مسلم پاک پڑھن لگا میرے آقا لنگے گزرے حضرت انس نے بلایا کی پہ کر دے فرض کیتی حضور اللہ دا ذکر کرتے سن تواڈے آمد دا ذکر کرتے سن تواڈی ولادت دے تذکرے کر رہے سن میرا کہا فرمایا انجے ہی کرتے سو عرض کیتی حضور انجے ہی کرتے فرمایا قسم اٹھاؤ عرض کیتی سونے سانو رب دی قسم اسی انجے پہ کرتے سن میرا کہا فرمایا پھر گواہ بن جو اللہ تواڈے تے جنت حلال فرما چھڈے عرض کیتی حضور صرف ساڈے واسطے ہی فرمایا قیامت تک آون والے میرے امتی جیڑا جیڑا یہ عمل کرے گا اللہ او دے تے جنت حلال فرما دے پتہ چل گیا جے اگر صحابہ کرام میلاد مناندے رہ رہے تے اج سنی انہاں دی سنت تے عمل کردے ہوئے نبی پاک دے میلاد دی محفلاں سجا رہے ہیں میرے آقا علیہ السلام اجے کائنات ارضی تے تشریف نہیں لے کے آئے رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا نور دی چادر لے کے آ یہاں دیا گئی کی کراؤں فرمایا مکے جا میرے گھر دی ننگی چھت تے جا کے نور دی چادر پا کے آ عرض کیتی مولا کپڑے دیاں چادراں تے پیندیاں ویکھیاں نے نور دی چادر پہلی واری اللہ فرمایا جدوں سائیوں دے آن تو پہلے کچیاں کوٹھیاں دیاں چھتاں نور دیاں چادراں کج دیڑیاں دے لوکی ویکھ آکھن گے وچ دے آن تو پہلے اللہ نے نور دیاں چادراں نال کچیاں کوٹھیاں دیاں چھتاں کج دتیاں نے جدوں نبی آ جائے گا بے قساں دا قص بنے گا بے سہاریاں دا سہارا بن کے آئے گا بے چاریاں دا چارا بن کے آئے گا حضرات در جبریل چادر لے کے آ گئے جدوں بیت اللہ تے نور دی چادر پائی آسمان تے بدل گجیا آسمان تے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی اچھا نعرہ مارا لگا اکھا بند نہ کرا کرو میرے والے دیکھ لیا کرو میں اشارہ کرو میں جی بس کرو بڑی مہربانی نعرہ اس واسطے لائی دا ہے کہ مولوی صاحب نو ساہ مل جائے اس واسطے نہیں مارنا پھر نکل ہی جائے اے مہربانی کرا جی ٹائم از ویری شارٹ اینڈ ورک از ویری ہارڈ بڑی مہربانی گل سنو بس توجہ ہے میرے والے
حضرات دی وقار توجہ کرو پتلا سمانا تے گجیا جبریل پوچھدا ہے او تو کیوں گجنے کہندا مینوں وی دے جبریل پوچھدا کی منگنا ہے آندا جو بیت اللہ نو اللہ نے عطا فرمایا او انعام مینوں وی مل جائے نبی پاک دی آمد دا انعام ملے جبریل کہندا میں کون دین والا اوے او دے کولوں منگلا اللہ دی باغ درج کیتی مولا مینوں وی عطا فرما کسے دے گھر بیٹا پیدا ہوئے نا کوئی رشتہ دار آن کے آکھے چوری صاحب مبارک ہوئے آکھے گا جی تہانوں وی مبارک خیر مبارک انہیں سوچنا جواب چنگا ملیا ہے چوہدری صاحب مبارک ہوئے گا خیر مبارک جی تو مبارک دس منٹ ٹھہر کے آخے گا جناب مبارک دیتی جی خیر مبارک جناب تو پانچ منٹ ٹھہر کے پھر آکے گا جناب میں تو مبارک دیتی سی انہوں پتہ لگ جانا پہ یہ او نہیں جنہوں میں اکھنا خیر مبارک تے چلا جائے گا یہ کچھ لین والا ہے تے کدی تسی اگر کوئی برات اٹینڈ کیتی ہوئے تھے اتھے بھی اصول اس طرح ہوتا برات پنڈال چ بیٹھی ہوئے تھے سب تو پہلا منگنا آئے گا تے اودی نظر او دیتے جائے گی جنہیں بوس کی دا سوٹ پایا ہوئے انہوں جا کے کہا چوری صاحب مبارک ہوئے وہ اندھا میں نہیں اچھا جی پھر وہ کون ہے انہیں ہن شرارتن دے وال اشارہ کرنا ہے جن نے کدی کسی نو ککھ نہیں دتا رج کے کجوس آکھے گا او جن نے چٹے کپڑے پائے نے اوئی ہن اودے کول جہاز جائے گا چوری صاحب مبارک ہو گئے اونوں پتہ کہ میں کدی کسی نو ککھ نہیں دتا آکھے گا تینوں کلیا کنے جناب انہوں نے کلیا اندا میں نہیں اندا جی پھر وہ کون ہے انہوں نے اشارہ اودے وال کرنا ہے جدے ہاتھ وچ بیگ ہے اللہ اکبر ہن جدوں بیگ والے جا کے آخنا ہے نا مبارک ہوئے تے انہیں نہیں آخنا میں نہیں وہ آخے گا پتر ویاہنا ہے راضی کر کے کلا جبریل کہندا اودے کولوں منگ جنے کائنات نو عطا فرمایا جنے بیت اللہ نو عطا فرمایا جبریل حضرات دی وقار بدل کہندا مولا مینوں وی عطا کر فرمایا جواب آیا ورنہ شروع کر دے آندا مولا ایک ایسا انعام ہے جدوں حکم دے در میں بھردا رہیا اج فرما دےوے گا تے میں بھر جان کوئی انوکھا انعام عطا فرما اللہ فرماندا بدلا اگے جدوں بھردا رہیا پانی دیاں چھٹاں پاندا رہیا اور پانی دیا چھٹا نہیں پانیا ایک کڑی امبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا ایک کڑی کستوری دی پا فضاواں مہک جان گیاں تے روڑے پہ جان کے مبارک ہوئے سونا آ گیا جے ہر پاسے روڑے پہ جان گے مبارک ہوئے حضرات جی وقار اللہ دا قرآن کہہ لے ولی لیزا اساس ود صبح ایزا تنفس رات دی قسم جڑی رک رک کے گزر رہی ہے صبح دی قسم جڑی تیزی نال آ رہی ہے مولا ہر رات گزر دی ہے ہر صبح آتی ہے ہر رات دی قسم ہر صبح دی قسم فرمایا نانا قسم جدوں فرمائی جائے آلہ شہ دی عرفہ شہ دی ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں او رات اس صبح دی قسم جدے درمیان وچ میرے محبوب دی ولادت ہوئی رات کہندی ہے مولا میں رک رک کے اس واسطے گزر رہی ہوں تیرے نبی دی ولادت دی نسبت مینوں مل جائے صبح کہندی ہے میں تیزی نال اس واسطے آ رہی ہوں تیرے نبی دی ولادت دی نسبت مینوں مل جائے
اللہ فرماندا ہے رات صبح غم نہ کرو میں اپنے نبی نو کلا گئی ہو دو رات جا رہی ہوے گی صبح آ رہی ہوے گی رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا چار بیبیاں بلا مولا کیڑی کیڑی ابا بلا حاجرہ بلا آسیہ بلا مریم بلا مولا کتھوں بلا فرمایا قبراں وچوں میں کہ مولوی کہندا اے اوے قبراں والے تے مر گئے نے فرمایا مر گئے نے بیبیاں کتھوں آ گئیاں جے قبراں والے سارے مر گئے نے تے بیبیاں کتھوں آئیاں جبریل کہندا مولا حوا بھی ٹھیک ہے حاجرہ بھی ٹھیک ہے مریم بھی ٹھیک ہے آسیہ نو کیوں بلایا اے تیرے نبی دے دشمن دی بیوی ہے فرعون دی بیوی ہے اینو کیوں بلایا اللہ فرماندا جبریل میں آسیہ نال وعدہ کیتا ہویا ہے جدو موسیٰ علیہ السلام دی ماں نے موسیٰ نو ٹوکری چ بند کر کے دریا وچ بہایا تے ٹوکری دے محل وال چلی اے باہر کھلوتی ہوئی ہے میں کہیا سیا اے جیڑا بچہ ٹوکری وچ میرا رسول اینو گود وچ لے کے اپنا پتر تو بنا لے میں وعدہ کرنا تینو اپنے آخری نبی دی دائی بنا دیا گا میں وعدہ کرنا آخری نبی دی دائی بنا دیا میں تے وعدہ پورا کیتا ادھر نبی پاک دی امی جان حضرت آمین صلی اللہ علیہ وسلم حضرت عبد المطلب نے بلایا بیٹی تینو عبداللہ دی جان دا کوئی غم نہیں تے حضرت آمنہ دی آنکھیں چتھرو آ گئے رو کے کہندیاں نے بابا عبداللہ دا غم مینو نہیں ہونا اور کھوڑے کرن والا بابا تسی کیوں پوچھے آئے فرمایا بیٹی تیرے جسم وچوں خوشبواں دے ہلے آندے نے حضرت آمنہ کہندیاں نے بابا میں خوشبواں کتھوں منگا کے لانیاں نے پر ایک گل ضرور ہے جدوں دا رب کائنات نے اے نور عطا کیتا ہے پتا مینو بھی کوئی نہیں خوشبواں کتھوں آؤندیاں جو ہے حضرات دی وقار حضرت آمنہ کہندیاں نے بابا جدوں میں رات نو لیٹ نہیں ہوں اکھ لگ جاندی ہے نبی مبارک بادیاں دین واسطے آ جاندے نے ایک دن میری اکھ لگی ایک دن رات قد بزرگ آ گئے آمنہ مبارک ہوے آمنہ کہندیاں نے بابا جی تسی کون ہو میں تانو جان دی لئی محلے وچ رہن والے لئی بابا جی تسی کون ہو انہاں بول کے آکھیا آمنہ میں ابو البشر جدی بشارت دینا او خیر البشر بن کے آ رہا جدی بشارت دینا آیا وہ خیر البشر بن کے آ رہے پھر حضرت آمنہ کہندیاں نے بابا جدو رات پہ جاندی ہے میں لیٹنی ہوں اللہ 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 ذکر دی آواز آتی ہے میں اٹھ کے
بیٹھ جانی ہاں مینو ڈر لگتا ہے پھر دروازہ کھول دینی ہاں ایک دن میں لیٹ گئی آواز آئی آمین جدو ذکر دی آواز آئے اٹھ کے نہ بیٹھیا کر ڈریا نہ کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کرتا ہے بچہ ہے وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کر رہا ہے پھر حضرت آمینہ کہہ دیاں نے جدو محلے دیاں بی بیاں پانی لین جان دیاں نے پھر جا کے ڈول پر دیاں بچ سٹ دیاں نے محنت کر کے ڈول بار کٹ دیاں نے پھر برتن بھر دیاں نے سر سے چک کے لے کے آن دیاں نے ہن بابا میرا انتظار کر کے جان دیاں نے نیاں میں تیرا انتظار کیوں کر دیاں نے رب کائنات نے جدو دائے نور میں نو عطا فرمایا ہے بابا جدو میں کھو دے کنارے دے جانی ہو پانی میرے بلوے کے آپ پہی کنارے دے آ جانا محنت مک گئی ہیں مشقتہ سارے نے ختم ہو گئی ہیں محنت مک گئی ہونا دیا نہیں آمنا نو جالا ہے پھر جاواں گیاں پہلے آمینہ نو جا لینا ہن حضرت آمینہ پاک دے کول اوہ چار بیبیاں آ گئیاں آمینہ مبارک ہوے حضرت آمینہ کہندیاں نے بی بی او تسی کون ہو ایک کہندی ہے میرا نا حوا ہے دوسری کہندی ہے میرا نا ہاجرہ تیسری بولی میرا نا مریم ہے چوتھی کہندی ہے میرا نا آسیہ ہے حضرت آمینہ کہندیاں نے نی بی بی او بڑے بڑے مرتبے نے بڑے مقام نے ایتھے کیویں آئیاں ہوں بیبیاں بول کے کہندیاں نے آمینہ باقی ساڈے بڑے مرتبے نے بڑے مقام نے اللہ فرمایا بیبیو جے ہور مقام لینا جے نی مکے جاؤ میرے آخری نبی دی ماں دیاں خادمہ بن جاؤ جدی خادمہ حوا بن کے آوے جدی خادمہ حاجرہ بن کے آوے جدی خادمہ مریم بنے جدی خادمہ آسیہ بنے اونا خادمہ دے اے مقام نے مخدوم دا کی مقام ہوئے نبی پاک دی امی دا کی مقام ہوئے او دے روزے جے دے روز جہے وطا کوئی نا او دے روز جہی وطا کوئی نا سفنے جہا پت کوئی نا او دی ماں جہے ماں کوئی نا سفنے جہا میں اپنے دل دی چاشنی پوری پہ کرنا میں ہن تانوں دعوت نہیں دینی تسی بولو توجہ میرے وال اے جڑے میرے سامنے بیٹھے تسی تے میرے وال ویکھ سکدے ہو فرماندیاں خراج اپنی نو میرے وچوں نور خرج ہویا
دور نکلیا میں اپنے ویڑے وچ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا صرف محل نہیں ویکھے بلکہ بازاراں وچ چلن والے اونٹاں دے گلاں وچ ٹلیاں وی ویکھیاں جگر لگ لگ کے ضائع ہو جائے پر تسا نہیں بولنا جی ساری باری آ جائے سڈے کو نہ بولیا جائے یا تقریر کر کے تھکے ہوئیے تو پھر آخ رہ گیا حضرت آمینہ کہندیاں نے خرج منی نور میرے وچوں نور خرج ہویا میں اپنے ویڑے وچ لیٹ کے ملک شام دے محلہ دا نظارہ کیتا صرف محل نہیں ویکھے بازار وچ چلن والے پتا چلیا آگے گودیا میں نادی رنگ لایا نور نے آگے گودیا میں نادی رنگ لایا نور نے آگے گودیا میں نادی رنگ لایا نور نے ہو گیا چانن جدو ہو گیا چانن جدو جلوا دکھایا نور نے ہو گیا چانن جدو جلوا دکھایا نور نے حضرات جی وقار نبی پاک کی ولادت ہو گئی میں نبی دا میلاد پڑھن لگا سرور نال سننا میرے آقا دی ولادت ہو گئی نبی پاک دی پھپھی جان حضرت صفیہ آپ فرماندیاں بچہ پیدا ہوے سب تو پہلے دائی بچے دا ناڑو کٹ دیئے فرماندے ارادہ ناڑو کٹن دا کیتا ہے ویکھ کے حیران رہ گئی میرے آقا دا ناڑو ہے ہی کوئی نہ ناڑو ہے ہی کوئی نا مینو مولوی کہندا شاہ جی کیڑی گل پہ کر دیو ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی میں کہ ملا ہے ہی کوئی نا میں شاہ جی او کیویں میں کہ جدوں بچہ ماں دے پیٹ چوے تے ناڑو دے ذریعے ماں دے پیٹ وچوں بچے دے پیٹ وچ خوراک جاندی ہے میرا نبی نو نور نور میرا نبی نور ماں دے پیٹ اندر خوراک دی لوڑ نہیں سی اس واسطے ناڑو ہے ہی کوئی نہ پھر حضرت صفیہ فرماندیاں نے بچہ پیدا ہوے غسل دین دا ارادہ کریدا اے میں غسل دین دا ارادہ کیتا آقا دی بلیل زلفاں وچوں پانی دے تازہ تازہ قطرے ٹپک دے نے آواز آئی صفیہ اینوں غسل نہیں دینا اے میرا محبوب اے میں غسل دے کے کلیا میں غسل دے کے گلے آئے پھر فرمانی ہے ارادہ کیتا ہے آقا دی آنکھاں میں جو سرما پاواں آقا اکھاں کھولیاں میں حیران رہ گئی پر تو ہاں مکھڑا ملیل زلف پر تو ہاں مکھڑا ملیل زلف ماتا
ਕਹਦਾ ਕਜਲਾ ਪਾਇਆ ਤੋਹਾ ਮੁਖੜਾ ਵੱਲ ਸੁਲਫ ਮਾਤਾ ਗਦਾ ਕਜਲਾ ਪਾਇਆ ਏ ਸਾਰੇ ਹੋਏ ਆਖਦੇ ਨੇ ਸਾਰੇ ਹੋਏ ਆਖਦੇ ਨੇ ਵਾਹ ਵਾਹ ਰੱਬ ਨੇ ਯਾਰ ਸਜਾਇਆ ਏ ਸਾਰੇ ਹੋਏ ਆਖਦੇ ਨੇ ਵਾਹ ਵਾਹ ਰੱਬ ਨੇ ਯਾਰ ਸਜਾਇਆ حضرت آمینہ فرما دیا آقا نو اپنی گود وچ لیا میرے آقا زمین ول کھچ کر دے بار بار زمین ول کھچ کر دے نے میں ہاتھ چھڈے آقا زمین تے تشریف لے گئے اپنی پشانی زمین تے رکھیے ننے ننے لب ہل دے نے میں کن لایا آواز آ رہی ہے رب حبلی امتی اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی اللہ میری امت نو بخش لے میں کیا پتہ نہیں امت نبی واسطے کچھ کرے کے نا پر نبی ایسے نے جڑے ہر ویلے امت دا درد لے کے آئے ਕਦੀ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਜਾ ਕੇ ਗਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਦੀ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਪੈ ਕੇ ਯਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਦੀ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਜਾ ਕੇ ਗਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਦੀ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਪੈ ਕੇ ਯਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸੋਹਣਾ ਨਬੀ ਅਮਦੇ ਆਪਣੀ ਉਮਤ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾਉਂਦਾ ਰਿਹਾ ਸੁਹਣਾ ਨਬੀ ਅਮਦੇ ਮੁਜਤਬਾ ਆਪਣੀ ਉਮਤ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾਉਂਦਾ ਰਿਹਾ ਇੱਧਰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਉਧਰ ਬਨੂ ਸਾਦ ਕਬੀਲੇ ਦੀਆਂ ਦਾਈਆਂ ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਏ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਕਹਤ ਸਾਲੀ ਦਾ ਦੌਰ ਏ ਪੱਤੇ ਉਤਾਰ ਉਤਾਰ ਕੇ ਖਾਨੀਆਂ ਵਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਵੀ ਖਵਾਉਂਦੀਆਂ ਵਾਂ ਜਦੋਂ ਰਬੀਉਲ ਅਵਲ ਆਇਆ ਬਾਰਾਂ ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਲੀਮਾ ਨੀ ਪੱਤੇ ਤੋੜਨੇ ਬੰਦ ਕਰ ਦੇ ਤੇਰੇ ਔਖੇ ਵੇਲੇ ਮੁੱਕ ਗਏ ਨੀ ਸੌਖੇ ਵੇਲੇ ਆ ਗਿਆ ਤੇਰੇ ਔਖੇ ਵੇਲੇ ਮੁੱਕ ਗਏ ਹਲੀਮਾ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀ ਨਾ ਕੀਤਾ ਆਵਾਜ਼ ਪਰਦਾ ਗਾਇਬ ਚੋਣ ਵਾਲੀ ਆਵਾਜ਼ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਂ ਦੀਦਾਰ ਕਰਾ ਪਰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਉਹ ਕੌਣ ਏ ਜਿੰਨੇ ਔਖੇ ਮੁਕਾ ਦਿੱਤੇ ਨੇ ਸੌਖੇ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਲੀਮਾ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਏ ਬਾਪ ਦਾ ਨਾਮ ਅਬਦੁਲ ਸ਼ਾਹ ਦਾਦੇ ਦਾ ਨਾਮ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਮੱਕੇ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਆਇਆ ਹਲੀਮਾ ਛੇਤੀ ਜਾ ਤੇਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਚੱਲਣ ਲੱਗੀ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਲੀਮਾ ਕੱਲੀ ਨਾ ਜਾਈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਲੈ ਜਾ ਜਿਹੜੇ ਪੱਤੇ ਪਈਆਂ ਤੋੜਦੀਆਂ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਮੌਲਾ ਬੱਚਾ ਤੇ ਕੋਈ ਏ ਇਹਨਾਂ ਨਾਲ ਕੀ ਲੈਣ ਵਾਸਤੇ ਜਾਣਾ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਲੀਮਾ ਮੱਕੇ ਦੇ ਦਸਤੂਰ ਨੂੰ ਜਾਣਦੀ ਏ ਬੱਚੀ ਪੈਦਾ ਹੋਵੇ ਤੇ ਜਿੰਦਾ ਦਰਗੋਰ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਉਸ ਘਰ ਦਾ ਖਾਣਾ ਹਰਾਮ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਏ ਉਸ ਬੀਬੀ ਨੂੰ ਅਛੂਤ ਸਮਝਿਆ ਜਾਂਦਾ ਏ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਵਿਲਾਦਤ ਦਾ ਟਾਈਮ ਅਸਾਂ ਕਿਸੇ ਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਅੱਥਰੂ ਨਹੀਂ ਵੇਖਣੇ ਓਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਬੇਟੀਆਂ ਹੋਣੀਆਂ ਸਨ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਬੇਟੇ ਅਦਾ ਕੀਤੇ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਦੇ ਸਦਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੇਟੇ ਅਤਾ ਫਰਮਾਏ
ਹੁਣ ਸਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਆਮਦ ਤੇ ਆਮਦ ਦੀ ਖੁਸ਼ੀ ਉੱਤੇ ਬਦਾਨਾ ਬਣਦੇ ਹੋ, ਉਹ ਲੱਡੂ ਬਣਦੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਉਹਨਾਂ ਤੇ ਫਤਵਾ ਲਾ, ਉਸ ਜ਼ਾਤ ਤੇ ਫਤਵਾ ਲਾ ਜਿਹਨੇ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਤੇ ਮੁੰਡੇ ਵੱਡੇ। ਹਰ ਬੰਦਾ ਲੰਗਰ ਆਪਣੀ ਤਾਕਤ ਆਪਣੀ ਵਿਸਾਦ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਦਿੰਦਾ। ਅਸੀਂ ਬਦਾਨਾ ਬਣ ਸਕਦੇ ਤਾਂ ਬਦਾਨਾ ਦਿੰਦੇ, ਅੱਲਾ ਨੇ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਤੇ ਮੁੰਡੇ ਤਕਸੀਮ ਫਰਮਾਏ। ਫਿਰ ਇੱਕ ਦਿਨ ਨਹੀਂ, ਦੋ ਦਿਨ ਨਹੀਂ, ਪੂਰਾ ਸਾਲ ਅਰਬ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਕਿਸੇ ਘਰ ਵੀ ਬੇਟੀ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਨੇ ਬੇਟੇ ਹੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਅਲੀਮਾ ਕਹਿੰਦੇ ਆ, ਹਫ਼ਤਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾਈਆਂ ਤੋਂ ਨਿਕਲ ਗਈ, 36 ਸਾਲ ਦੀ ਉਮਰ, ਬੁਖਾਰ ਚੜਿਆ ਏ, ਪਿਆਸ ਲੱਗੀ ਏ। ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਦੇ ਖਾਮਦ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹਲੀਮਾ ਥੋੜੀ ਦੇਰ ਆਰਾਮ ਕਰ ਲੈ, ਬੁਖਾਰ ਉਤਰੇਗਾ ਤੇ ਚਲੇ ਜਾਵਾਂਗੇ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਲੇਟ ਗਈ, ਕਿਸਮਤ ਜਾਗ ਪਈ, ਆਵਾਜ਼ ਆਈ, ਉਹ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹ ਪਤਾ ਜੇ ਕੌਣ ਏ। ਯਾ ਅੱਲਾ ਹਲੀਮਾ ਏ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਦਾਈ ਬਣਨ ਵਾਲੀ ਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, 36 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਏ, ਬੁਖਾਰ ਚੜਿਆ ਏ, ਪਿਆਸ ਲੱਗੀ ਹੋਈ ਏ, ਓਏ ਜਾਓ ਇੰਜ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਨਾ ਜਾਏ, ਨਹਿਰੇ ਹਯਾਤ ਦਾ ਪਾਣੀ ਲੈ ਜਾਓ। ਹੁਣ ਉਹ ਖੂਬਸੂਰਤ ਨਹਿਰੇ ਹਯਾਤ ਦਾ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਹਲੀਮਾ ਉੱਠ, ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ, ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਵੇ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਪਾਣੀ ਪੀਣ ਵਾਲੀ ਗੱਲ ਕਰ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਪਾਣੀ ਦੁੱਧ ਨਾਲੋਂ ਚਿੱਟਾ, ਸ਼ਹਿਦ ਨਾਲੋਂ ਮਿੱਠਾ, ਅੰਬਰ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖੁਸ਼ਬੂਦਾਰ। ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਘੁੱਟ ਭਰਿਆ, ਮੇਰੀ ਪਿਆਸ ਜਾਂਦੀ ਰਹੀ, ਦੂਜਾ ਘੁੱਟ ਭਰਿਆ, ਮੇਰੀ ਬਿਮਾਰੀ ਜਾਂਦੀ ਰਹੀ, ਜਦੋਂ ਤਰੀਜਾ ਘੁੱਟ ਭਰਿਆ, ਮੈਨੂੰ ਇੰਜ ਲੱਗਿਆ ਜਿਵੇਂ ਮੇਰੀ ਗਈ ਜਵਾਨੀ ਵਾਪਸ ਆ ਗਈ। ਮਹਿਸੂਸ ਹੋਇਆ ਜਿਵੇਂ ਮੈਂ ਫਿਰ ਤੋਂ ਜਵਾਨ ਹੋ ਗਈ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ, ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਫਿਰ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ, ਉਹਨਾਂ ਕਹਿ ਸੀ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆ, ਵੇ ਪਾਣੀ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ। ਉਹਨਾਂ ਕਹਿ ਬੀਬੀ ਇਹ ਨਹਿਰੇ ਹਯਾਤ ਦਾ ਪਾਣੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਇੱਕ ਨਹਿਰੇ ਫੁਰਾਤ, ਇੱਕ ਨੀਲੇ, ਇੱਕ ਦਜਲਾ, ਨਹਿਰੇ ਹਯਾਤ ਕਿੱਥੋਂ ਦੀ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬੀਬੀ ਇਸ ਨਹਿਰ ਦਾ ਤਾਲੁਕ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਜੰਨਤ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ, ਇਹ ਤੇਰੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਨੇ ਕਰਮ ਫਰਮਾ ਛੱਡਿਆ। ਵਾਨੀ ਹਲੀਮਾ ਤੇਰੇ ਕਦਮ ਕਮਾਇਆ ਜਾਣਾ ਏ, ਵਾਨੀ ਹਲੀਮਾ ਤੇਰੇ ਤੇ ਅੱਜ ਕਦਮ ਕਮਾਇਆ ਜਾਣਾ ਏ। ਯਕਤਾ ਤੇਰੇ ਜੋੜੀ ਵਿੱਚ ਇੱਕ ਗੌਹਰ ਪਾਇਆ ਜਾਣਾ ਏ, ਤੇਰੇ ਹੱਕ ਪਛਾਣੇਗਾ ਨਾਲੇ ਚਾਰੇਗਾ ਤੇਰੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ, ਇਸੇ ਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਆਲਮ ਦਾ, ਇਸੇ ਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਆਲਮ ਦਾ ਮੁਖਤਾਰ ਬਣਾਇਆ ਜਾਣਾ ਏ, ਇਸੇ ਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਆਲਮ ਦਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਬੈਠ ਗਈ, ਕੁੱਟੀ ਖੜਕਾਈ, ਇੱਕ ਕਨੀਜ਼ ਬਾਹਰ ਆਈ, ਪੁੱਛਿਆ ਤੂੰ ਕੌਣ ਏ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ, ਮੇਰਾ ਨਾਂ ਹਲੀਮਾ ਏ, ਮੈਂ ਪੇਸ਼ੇ ਦੀ ਦਾਈ ਆ,
بچہ لین واسطے آئی ہوں اگر کوئی بچہ ہے تو بول انہیں کہا بچہ تو موجود ہے پر بچہ یتیم ہے تائیاں نوں لالچوں کا بچے دی پرورش تو بعد کچھ ملے گا ہو سکتا ہے کچھ ملے کے نہ ملے حلیمہ قیدیاں نے نیپر ہٹ جا خبر اللہ مینو پہلا ہی دے چھڈیا ہٹ پچھے ہوں حضرت علیمہ اندر داخل ہو گئی فرماندیاں نے سرکار سفید رنگ دے کمبل چرام فرما رہے ہیں حضرت آمینہ کو اجازت لے لی آمینہ اجازت تو بے تیرے لال دی زیارت کر لوا حضرت آمینہ اجازت دیتی ہے حلیمہ پاک نے جدو چہرہ پاک کو کمبل ہٹایا نظرہ چہرے سے ٹک گئی ادم میرا تے میں مرشد ویکھ نا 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 اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھ نہ رجا لکھ لکھ چشموں ایک کھولا ایک کچاں ہو اتنا جتھے آؤ صبر نہ آوے تے ہور کتے پل بچاں زمین تو لے کے آسمان تک نور دی لاٹ بج گئی میں سرکار نے اٹھایا حلیمہ پاک آمینہ پاک دی بارگاہ چ لے کے آ گیا عرض کی تھی آمینہ پاک اگر اجازت ہوئے تو تیرے لال نو لے جا حضرت آمینہ کہتے ہیں دستور ہے بچہ پیدا کوئی کرے تو لے کوئی جاندی ہے پر ایک باری رج کے مینوں اپنے لال دا چہرہ تے ویکھ لیا ہن حضرت آمینہ دی نظراں مصطفیٰ دے چہرے تے ٹکیاں تے کہندیاں نے حلیمہ جدوں ماواں پتر کسے نوں سونپدیاں نے تے سو سو نصیحتاں کردیاں میرے بچے نوں روٹی دی کمی نہ آوے دودھ دی کمی نہ آوے پانی دی کمی نہ آوے حضرت علیمہ کہندی ہے آمینہ تم ہی کوئی نصیحت کر لے حضرت آمینہ کہندی نے نہیں حلیمہ اے دے بارے تینوں کیوں آکھاں اے تے ہووے جدے جان نال اللہ تیری کلی دے پاک جگا دینے نے جدے جان نال تے تیری کلی دے پاک اللہ جگا دینے نے اے دے بارے تینوں آکھاں حلیمہ کہندیاں نے آمینہ پاک پھر بولو تسی کی کہنا چاہدیاں شاعر کہندا ہے حضرت آمینہ کی کہندیاں حلیمہ دس کیویں دیویں
हलीमा दस किवें देवे कि मेरे लाल नूं लोरी सुना दे حضرت حلیمہ سعدیہ سرکار نو لے کے جدوں ڈاچی دے کول آئیاں او ڈاچی جڑی ٹردی نہیں وجد پئی کر دیئے حضرت حلیمہ کہندیاں نے نی رک جا پہلا ٹردی نہیں سہ ہن رک دی نہیں نی بول کیوں انج کرنی ہے آندی ہے مولا یہ زبان تے دتی آ جے بولن دی طاقت دیویں حلیمہ نال غلط کر جے قوت گویائی دےوے حلیمہ نال گل تے کراں اللہ بولن دی طاقت دتی اے او ڈاچی بول کے کہندی اے حلیمہ میں ماڑی ضرور ہاں پر میرے ورگے مقدر وی کسے دے ویکھے نہیں میرے ورگے وی مقدر کسے دے ویکھے نہیں میں ماڑی ضرور ہاں پر میرے ورگے مقدر کسے دے ویکھے نہیں ہوں حضرات دی وقار توجہ کرو ڈاچی دیا اکھاں وچ اتھرو نے حلیمہ کہندیاں جے مقدراں والی اے تے رونی کیوں اے کہندی اے رونی اس واسطے آ جدوں بیبیاں پانڈا لین واسطے بازار جاندیاں نے تھکور کے بندیاں نے کچا تے نہیں پلا تے نہیں چوندا تے نہیں مٹی کا ہوں میں پیالہ عشق کے بادار میں مٹی کا ہوں میں پیالہ عشق کے بادار میں مٹی کا ہوں میں پیالہ عشق کے بادار میں آ گیا ہوں میں پسند یک دم نگاہ یار میں آ گیا ہوں میں پسند یک دم نگاہ یار حضرات ڈاچی تے جدو سوار ہوئے حضرت حلیمہ سعدیہ کے بیٹھ گئیاں آپ دے خامت سرکار نو لے کے پیچھے بیٹھے تے ڈاچی ٹردی نہیں ٹردی نہیں انہاں آکھیا ٹردی کیوں نہیں انہیں آکھیا حلیمہ ٹرا کیویں پہلا سونے نو اگے لے کے آ لگی حیران رہ گئی حیران رہ گئی اونٹنی دی چال تائیاں بھی حیران رہ گئیاں اونٹنی دی چال ویکھ کے حسن دے مثال ویکھ کے آمنا دلال ویکھ کے آمنا دلال ویکھ کے سہن دا ڈاچی تیزی نال اے پنجابی وچ کہندے نے ڈاچی دائیاں کولوں تیزی نال لنگی شوں کر کے لنگی دا
دائیاں پچھوں آوازاں مار دین حلیمہ نی رک جا حلیمہ نی سواری بدل لیا حلیمہ کہندیاں نے چلیو سواری نہیں بدلی سواری دے سوار بدل گئے بے شک میں ماڑیاں میری ڈاچی ماڑیے شک میں گود وچ نبیاں دا سردار بڑا سونا میری گود وچ نبیاں دا سردار بڑا سونا اپنی کلی وچ چلی جاندی سرکار دی آمد نال حضرت حلیمہ دی کلی دے وارے نیارے ہو جیڑیاں بکریاں دودھ نہیں سن دیندیاں انہاں وی دودھ دینے شروع کر دتا ایک دن حضرت نے میرا دل کیتا میں سرکار نوں نال لے کے جاواں تے جنگل وچ میں بکریاں دے آرے لگ گئی تے سرکار میری اکھاں تو اوجھل ہو گئے پریشانی لگ گئی بیگانہ پتر اے کوئی جانور ہی نقصان نہ پہنچا دے حلیمہ کہنیا میں لبن لگ پی آواز آئی حلیمہ دے بارے چ فکر نہ کری کائنات دے وچ گم ہو سکدی اے کائنات وچ گم نہیں ہو سکدا پوری کائنات دے وچ گم ہو سکدی پر ایک کائنات وچ گم نہیں ہو سکدا تھوڑی دیر تو بعد آقایا پی تشریف لے کے آ گئے حضرت حلیمہ اٹھا کے آقا نو اپنی کلی وچ لے کے آ گئیاں نالے گود وچ لوریاں سنا دیاں نالے کہہ دیا کن سونیاں چالاں والے آ سونیاں چالاں والے آ وے تو ہولے قدم اٹھایا والے آ وے تولے قدم اٹھایا کر کھیڈ لے میری گود اندر کھیڈ لے میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کر کھیڈ لے میری گود اندر وے تو بار نہ تو چڑے جمالی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں تو چڑے جمالی خیر دی تینو نظر نہ لگے غیر دی وے نا دشمنا تو اینا اپنے آ دشمنا تو میں تو اپنایا بچایا کر اینا اپنے آ دشمنا تو میں تو اپنایا بچایا کر میں تو چڑے جمالی خیر دی تینو نظر لا کدے کدے رس جایا کر منا کہ ویکھ لواں سونیا میں بھی منا کہ ویکھ لواں میں تو کدے کدے رس جایا کر میرے نبی
پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے میرے آقا دی عمر ہوئی نا سال دی تے سرکار نے گلاں کرنی شروع کر دی بولن لگا حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے ایک دن میں کلی وچ بکریاں چرا کے واپس آئی تے سرکار ویڑے دے وچ کھیڈ دے پئے نے تے میرے دل وچ خیال آیا آقا نال محبت پیار سینے نال لاواں علیمہ میں تیرے مقدراں تو صدقے تو مدنی دا جولا جلیدی تے حسن سونے دا مکھڑا نورانی نورانی تکیندی تے رہی ہے چمیندی بھی حسن دل کیتا سرکار نال پیار کراں میں اگے ہو کے پھڑن لگی تے آقا اگے ہو گئے میں ہور اگے تے آقا ہور اگے میں پیچھے پیچھے آقا اگے اگے آقا کھلو کے فرمایا اما مینوں کیوں پھڑنی ہے میں کوئی تیرے کولوں پھڑیا جانا ہے عمر زیادہ سن کم تھوڑا سی اما میری عمر تھوڑی ہے کم بڑا زیادہ میری عمر تھوڑی ہے کم زیادہ ہے سادیہ سلام اللہ علیہ شام کو بڑی پریشانی دے عالم وچ واپس آئی ہے توجہ ہے حضرت حلیمہ سادیہ شام کو واپس آئی ہیں پریشان میرے آقا نے فرمایا اما کیوں پریشان ہے کہندے نے پترا رہن دے کوئی گل نہیں اکھے اما دس تیرے چہرہ تیرا پریشان کیوں ہے اکھے شہزادے جڑی بکری سب نالوں زیادہ دودھ دین والی ہے شیر اٹھا کے لے گیا ہے میرے آقا فرمایا اما اجازت دیویں تے بکری لے آواں جے تو اکھے تے بکری لے آواں حضرت علیمہ کہندیاں نے بکری جاندی ہے تے جائے تو کلی تو باہر نہیں جانا میرے آقا فرمایا اماں تو جاننی ہے میں کون رحمت دا تاج پا کے آیا اماں اگر تیری بکری شیر واپس نہ کرے مینوں رحمت کون منے گا اماں کہندی ہے شہزادیا چل میں بھی تیرے نال جانی ہاں میرے آقا پتھر تے کھلو گئے آواز ماری او جنگل دیو شیرو ہر پاسوں شیر آ گئے سامنے کھلو گئے میرے آقا فرمایا اوے میری ماں دی بکری اٹھان والی غلطی کنے کیتی ہے سارے شیر کہندے نے آقا یہ غلطی اساں نہیں کیتی اساں نہیں کیتی پچھوں ایک بڈھا جیا شیر اگے آیا آن کے قدماں وچ سر رکھیا سونیا غلطی میں کیتی ہے گستاخی میرے کولو ہو گئی ہے پر ایک گل آقا بکری دا کن تک نہیں کٹیا خون نہیں بہایا نقصان نہیں پہنچایا میرے آقا فرمایا جے بکری نو نقصان نہیں پہنچایا جے کھاتا نہیں سی کھانا نہیں سی تے اٹھائی کیوں او کہندا سونیا ایک واری تسی بکریاں چران آئے سو میں تواڈی دید کر لئی دل وچ تانگ پیدا ہوئی ہن کدوں دوبارہ آوے گا تسی نہیں آئے مینوں پتا سی حلیمہ دیاں بکریاں لے کے آؤندے ہو میں بکری چک کے لے گیا تنیا دیسی ایک واری چران آیا سی دید کی دیسی ہن چھڑان آئے گا دید کرا سبحان اللہ جے تانوں سرکار دا میلاد سن کے وی چس نہیں آئی تے پتہ نہیں کیڑی شاہ جی نے تانوں چس دینی سبحان اللہ سبحان
फिर पता नहीं केड़ी शायद तुम चस देनी है। मैं तो जिन्ना कर सकता सा मैं उन्ना कर रहा, लेकिन तुहाडे वल्लों रिस्पांस बड़ा घट है। सुभान अल्लाह ते अल्लाह हाय हजरत तवज्जो है। नबी पाक साहिब औलाद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों हजरत हलीमा सादिया सरकार दी सरकार नूं लै के गईआं सन, ते इहदी इक हजरत हलीमा दी इक कज़न सी जिहदा नां सी खौला, ਉਹ ਉਤਬਾ ਤੇ ਸ਼ਾਬਾ ਦੇ ਪੁੱਤਰ ਲੈ ਕੇ ਗਈ, ਤੇ ਉਤਬਾ ਸ਼ਾਬਾ ਮੱਕੇ ਦੇ ਸਰਦਾਰ ਸਨ, ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਦੱਸਦੀ ਫਿਰੇ ਮੈਂ ਬੱਚੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਲੈ ਕੇ ਆਈ ਹਾਂ, ਮੇਰੇ ਬੱਚੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਨੇ, ਹਲੀਮਾ ਵੀ ਤੇ ਪੁੱਤਰ ਲੈ ਕੇ ਆਈ ਹੈ, ਦੁਰੇ ਯਤੀਮ ਹੈ, ਬਾਪ ਹੀ ਸਿਰ 'ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਤਾ ਨਹੀਂ ਕੁਝ ਲੱਭੇ ਕਿ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਤੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਟੱਕ ਖੌਲਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਖਬਰਦਾਰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਗੱਲ ਕੀਤੀ ਤੀ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਉਹ ਕੌਣ ਹੈ, ਜੇ ਤੈਨੂੰ ਐਡਾ ਹੀ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ 'ਤੇ ਮਾਣ ਤਾਂ ਚੱਲ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਚੱਲ। ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਖੌਲਾ ਦੇ ਵਿਹੜੇ ਬੜੇ ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮੂੰਹ ਤੋਂ ਕੰਬਲ ਪਰਾਂ ਕੀਤਾ ਨਾ, ਤੇ ਔਰਤਾਂ ਦੀ ਪਹਿਚਾਨਣ ਦੀ ਹਿੱਸ ਬੜੀ ਬਾਰੀਕ ਹੁੰਦੀ ਹੈ, ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਬੱਚਾ ਹੋਵੇ ਤਾਂ ਤਖਮੀਨੇ ਲਾਉਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣਗੇ, ਜੇ ਰੰਗ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਚਿੱਟਾ ਹੋਵੇ ਤਾਂ ਕਹਿਣਗੀਆਂ ਨਾਨੇ 'ਤੇ ਗਿਆ, ਹੈਂ ਨੱਕ ਪਤਲਾ ਹੋਵੇ ਤਾਂ ਕਹਿਣਗੀਆਂ ਮਾਮੇ 'ਤੇ ਚਲਾ ਗਿਆ, ਅਤੇ ਜੇ ਰੰਗ ਦਾ ਕਾਲਾ ਹੋਵੇ ਤਾਂ ਕਹੀਆਂ ਚਾਚੇ 'ਤੇ ਗਿਆ। ਇਹ ਫਿਤਰਤੀ ਅਮਲ ਹੈ, ਸੋਹਣਾ ਹੋਵੇ ਤਾਂ ਨਾਨਕਿਆਂ ਵੱਲ ਕੁਝ ਹੋਵੇ ਤਾਂ ਦਾਦਕਿਆਂ 'ਤੇ ਪਾ ਦੇਣਾ। ਹਲੀਮਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰ 'ਚ ਵੀ ਕਮੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਕਜੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਨਕਸ਼ ਹੈ। ਸੋਚਦਿਆਂ ਸੋਚਦਿਆਂ ਹਲੀਮਾ ਦੀ ਕੁੱਲੀ 'ਚ ਵੜ ਗਈ। ਹਜ਼ਰਤ ਹਲੀਮਾ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਕੱਪੜਾ ਪਰਾ ਕੀਤਾ, ਸੋਚਾਂ ਰੁਕ ਗਈਆਂ, ਹੋਸ਼ਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਨਜ਼ਰਾਂ ਟਿਕ ਗਈਆਂ, ਨਾ ਕਦਮ ਅੱਗੇ, ਨਾ ਪਿੱਛੇ, ਨਾ ਸੱਜੇ, ਨਾ ਖੱਬੇ। ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੇ ਨੀ ਖੌਲਾ ਖੌਲਾ ਉਰੀ ਚੁੱਪ, ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਹੋ। ਖੌਲਾ ਚੁੱਪ ਚੁੱਪ ਮੋਢੇ ਤੋਂ ਫੜਿਆ, ਨੀ ਖੌਲਾ ਕਹਿੰਦੀ ਹਾਂ, ਨੀ ਬੋਲਦੀ ਨਹੀਂ, ਇਹਨੇ ਬੋਲਣ ਜੋਗਾ ਛੱਡਿਆ। ਇੱਕ ਮਾਹੇ ਮਦਨ ਗੋਰਾ ਸਬਦਨ ਨੀਚੀ ਨਜ਼ਰੇ ਕੌਣ ਕੀ ਖਬਰੇ। ਇੱਕ ਮਾਹੇ ਮਦਨ ਗੋਰਾ ਸਬਦਨ ਨੀਚੀ ਨਜ਼ਰੇ ਕੌਣ ਕੀ ਖਬਰੇ। ਬੋ ਦਿਖਾ ਕੇ ਫਬਲ ਸੁਣਾ ਕੇ ਸੁਖਲ, ਅਰੇ ਜੀਤ ਗਿਆ ਮੋਰਾ ਤਨ ਮਨ ਦੰਗ, ਹਾਂ ਜੀਤ ਗਿਆ ਮੋਰਾ ਤਨ ਮਨ ਦੰਗ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸਾਹਿਬ ਸਰਕਾਰ ਦੀ ਸ਼ਾਨ, ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਮਕਾਮ, ਅਸੀਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਰਹੇ, ਅਸਾਂ ਮੁੱਕ ਜਾਣਾ, ਆਕਾ ਦੀ ਸ਼ਾਨ ਮਕਾਮ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਖਤਮ ਹੋਈ ਔਰ ਕਲਮ ਟੁੱਟ ਗਏ, ਲੇਕਿਨ ਤੇਰੇ ਉਸਾਫ ਦਾ ਇੱਕ ਬਾਪ ਵੀ ਪੂਰਾ ਨਾ ਹੋਇਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਸਾਹਿਬ ਔਲਾਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਇੱਕ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਜ਼ਾਹਿਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਬਦਵੀ ਗੁਲਾਮ, ਬੱਦੂ ਆਉਂਦੇ ਨੇ ਪੇਂਡੂ ਨੂੰ, ਕਰਦਾ ਕੀ ਹੈ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਜੱਟ ਹਜ਼ਰਾਤ ਆਪਣੀਆਂ ਪੈਲੀਆਂ ਵਿੱਚ ਸਬਜ਼ੀਆਂ ਬੀਜਦੇ ਨੇ ਅਤੇ ਮੰਡੀਆਂ 'ਚ ਫਰੋਖਤ ਕਰਦੇ ਨੇ, ਇਹ ਵੀ ਸਬਜ਼ੀ ਬੀਜਦਾ ਮਦੀਨੇ ਦੀ ਮੰਡੀ 'ਚ ਫਰੋਖਤ ਕਰਦਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਇੱਕ ਦਿਨ ਕਰਮ ਫਰਮਾਇਆ, ਸਰਕਾਰ ਮੰਡੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਉਹਦੀ ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਪਈ, ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਦਲ ਗਈ ਅਤੇ ਦਲੀਲ ਵੀ ਬਦਲ ਗਈ। ਅੱਗੇ ਕੀ ਕਰਦਾ ਸੀ, ਜਦੋਂ ਵੀ ਸਬਜ਼ੀ ਵਿਕ ਜਾਂਦੀ ਹੈ ਸਿੱਧਾ ਘਰ ਚਲਾ ਜਾਂਦਾ, ਹੁਣ ਸਬਜ਼ੀ ਵੇਚ ਕੇ ਘਰ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਸਿੱਧਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰ ਕੇ ਚਲਾ ਜਾਂਦਾ। ਸਾਰੇ ਗੁਲਾਮ ਨਜ਼ਰਾਂ ਨੀਵੀਆਂ ਕਰਕੇ ਬੈਠੇ ਨੇ, ਗੁਲਾਮ ਨਜ਼ਰਾਂ ਚੁੱਕ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਤੱਕਦਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਨ ਕਿਉਂ ਵੇਖਣਾ, ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਤੱਕਿਆ ਦਿਲ ਨੂੰ ਬੜਾ ਚੈਨ ਮਿਲਦਾ। ਉਹ ਕੈਸਾ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਹਨੂੰ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਤੱਕਿਆ ਚੈਨ ਮਿਲਦਾ? ਇਹ ਗੁਲਾਮ ਸਰਕਾਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣ ਕੇ ਚੈਨ ਹਾਸਿਲ ਕਰਦੇ ਨੇ। ਹੁਣ ਦੀਵਾਨਾ ਰੋਜ਼ ਆ ਜਾਂਦਾ, ਰੋਜ਼ਾਨਾ ਆ ਜਾਂਦਾ, ਪੀਰਾਂ ਕੋਲ ਮੁਰੀਦ ਰੋਜ਼ ਆ ਕੇ ਪਵੇ ਕੱਪੜੇ ਦਾ ਕਾਰੋਬਾਰ ਕਰਦਾ ਹੋਵੇ, ਲੋਕੀ ਆਖਣ ਕਿ ਤੂੰ ਪੀਰਾਂ ਨੂੰ ਤੰਗ ਕਰਨ ਆ ਜਾਂਦਾ, ਕਦੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਵੀ ਸੂਟ ਲਿਆ ਕੇ ਦਿੱਤਾ ਹੀ। ਉਹਨੂੰ ਗੁਲਾਮ ਆਖਿਆ, ਤੂੰ ਆਕਾ ਦੀ ਬਾਰ ਵਿੱਚ ਰੋਜ਼ ਆ ਜਾਂਦਾ, ਕਦੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੀ ਸਬਜ਼ੀ ਖਵਾਈ ਆ? ਉਹਨੇ ਆਖਿਆ, ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਦੱਸੋ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਸਬਜ਼ੀ ਪਸੰਦ ਕਿਹੜੀ? ਉਹਨੇ ਕਿਹਾ, ਹਜ਼ੂਰ ਕੱਦੂ ਸ਼ਰੀਫ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਖਾਂਦੇ ਨੇ। ਉਹਨੇ ਕੀ ਕਰਨਾ, ਟੋਕਰਾ ਲੈ ਜਾਣਾ,
ਮੋਟੇ ਮੋਟੇ ਕੱਦੂ ਤੋੜ ਕੇ ਟੋਕਰੇ ਚ ਰੱਖ ਲੈਣ ਤੇ ਪੂਰੀ ਪੈਲੀ ਫਿਰ ਕੇ ਨਰਮ ਨਰਮ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਗੋਲ ਗੋਲ ਛੋਟੇ ਛੋਟੇ ਕੱਦੂ ਤੋੜ ਲੈਣੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਧੋ ਕੇ ਰੁਮਾਲ ਚ ਬੰਨ ਲੈਣਾ, ਜਦੋਂ ਚੱਲਣ ਲੱਗਣਾ ਉਹ ਟੋਕਰਾ ਜਿਹੜਾ ਮੰਡੀ ਵੇਚਣਾ ਸਿਰ ਤੇ ਰੱਖ ਲੈਣਾ, ਉਹ ਕੱਦੂ ਜਿਹੜੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗੇ ਤੋਹਫਾ ਦੇਣੇ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਣਾ। ਹਜ਼ਰਤ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗੇ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਰੋਜ਼ਾਨਾ ਕੱਦੂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ। ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਆਕਾ ਹੁਕਮ ਹੋਵੇ, ਫਰਮਾਇਆ ਦਾਹਿਰ ਨੂੰ ਕਿਸੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਸਾਨੂੰ ਕੱਦੂ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ, ਹੁਣ ਰੋਜ਼ ਹੀ ਕੱਦੂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ, ਰੋਜ਼ਾਨਾ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ, ਹਜ਼ੂਰ ਕੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ? ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਕੋਈ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆਵੇ ਉਹਨੂੰ ਤੋਹਫਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ, ਹੁਣ ਜਦੋਂ ਵੀ ਆਵੇਗਾ ਅਸਾਂ ਵੀ ਤੋਹਫਾ ਦੇਣਾ। ਅਗਲੇ ਦਿਨ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਕੱਦੂ ਲੈ ਕੇ ਆਕਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਿਆ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਆਕਾ ਹੁਕਮ ਹੋਵੇ, ਫਰਮਾਇਆ ਖਜੂਰਾਂ ਲੈ ਕੇ ਆਓ, ਬਿਲਾਲ ਖਜੂਰਾਂ ਲੈ ਕੇ ਆ ਗਏ, ਆਕਾ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦਾਹਿਰ ਨੂੰ ਫੜਾ ਦਿੱਤੀਆਂ, ਦਾਹਿਰ ਨੇ ਖਜੂਰਾਂ ਖਾ ਲਈਆਂ, ਕਿਟਕਾਂ ਜੇਬ ਵਿੱਚ ਪਾ ਲਈਆਂ, ਕਿਸੇ ਮਾੜੇ ਬੰਦੇ ਦੀ ਯਾਰੀ ਪਿੰਡ ਦੇ ਚੌਧਰੀ ਨਾਲ ਲੱਗ ਜਾਏ, MPA ਨਾਲ ਲੱਗ ਜਾਏ, MLA ਨਾਲ ਲੱਗ ਜਾਏ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਫਿਰੇਗਾ ਲੋਕੋ ਚੌਧਰੀ ਮੇਰਾ ਯਾਰ, MPA ਮੇਰਾ ਯਾਰ, MLA ਮੇਰਾ ਯਾਰ, ਕਿੱਡਾ ਮੁਕਦਰਾਂ ਵਾਲਾ ਬੁਲਾਵੇ ਜਿਹਦਾ ਯਾਰ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮੇ। ਰਾਤ ਦੀ ਵਕਾਰ ਮੰਡੀ ਜਾਂਦਾ, ਬੰਦੇ ਇਕੱਠੇ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲੈਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਲੋਕੋ ਨਬੀ ਮੇਰਾ ਯਾਰ, ਮੈਂ ਨਬੀ ਦਾ ਯਾਰ, ਲੋਕੋ ਨਬੀ ਨਾਲ ਮੇਰੀ ਯਾਰੀ ਲੱਗ ਗਈ ਏ, ਲੋਕੀ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਜੇ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾ ਲੈਂਦਾ, ਕਿਟਕਾਂ ਕੱਢ ਲੈਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਮਜ਼ਾਕ ਨਾ ਕਰੋ, ਗੱਲ ਯਾਰੀ ਤੱਕ ਨਹੀਂ ਜੇ ਰਹੀ, ਗੱਲ ਤੋਹਫਿਆਂ ਤੱਕ ਚਲੀ ਗਈ ਏ, ਮੇਰੇ ਆਕਾ ਮੈਨੂੰ ਤੋਹਫੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਆਕਾ ਨੂੰ ਤੋਹਫੇ ਦੇਣਾ। ਇਹ ਕਿਟਕਾਂ ਦੇਖ ਲਓ, ਉਹਨਾਂ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਕਿਟਕਾਂ ਨੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਹੱਥ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਲੱਗੇ ਹੋਏ। ਦੀ ਵਕਾਰ ਲੋਕੀ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨੇ, ਨੁਕਰੇ ਬੈਠ ਜਾਂਦਾ, ਛਮ ਛਮ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਥਰੂ ਜਾਰੀ, ਰੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਮੌਲਾ ਮੈਂ ਕੋਈ ਗਲਤ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਯਾਰੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ, ਪਿਆਰ ਦੇ ਪ੍ਰਚਾਰ ਕਰਨਾ। ਲੋਕੀ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨੇ, ਫਿਰ ਜੇਬ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾ ਲੈਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਲੋਕੋ ਕਿਟਕਾਂ ਕੱਢ ਲੈਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਲੋਕੋ ਆਕਾ ਤੋਹਫੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਨੇ, ਹਜ਼ੂਰ ਮਨਾ ਕਰੋ ਇਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰੇ। ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਗੁਲਾਮੋ ਉਹ ਸਾਡੀ ਯਾਰੀ ਦਾ ਐਲਾਨ ਕਰਦਾ, ਪਿਆਰ ਦੇ ਪ੍ਰਚਾਰ ਕਰਦਾ, ਲੋਕੀ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਨੇ, ਪਰ ਦਿਨ ਚੜ ਲੈਣ ਦਿਓ, ਜਦੋਂ ਮੰਡੀ ਜਾਏਗਾ ਅਸਾਂ ਮੰਡੀ ਜਾਣਾ, ਮੰਡੀ ਜਾ ਕੇ ਸਭ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਉਹਦੀ ਯਾਰੀ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨਾ। ਵਜੋ ਹੈ ਜਿਹੜੇ ਸਬਜ਼ੀ ਵੇਚਣ ਵਾਲੇ ਜਾਂਦਾ ਦਿਲ ਹੁੰਦਾ ਵੇਲੇ ਨਾਲ ਜਾਵਾਂਗੇ, ਵੇਲੇ ਨਾਲ ਵਿਕ ਜਾਏਗੀ, ਮੁੱਲ ਚੰਗਾ ਲੱਗ ਜਾਏਗਾ, ਛੇਤੀ ਫਾਰਗ ਹੋ ਜਾਣਗੇ, ਤੜਕੇ ਤੜਕੇ ਟੋਕਰਾ ਲੈ ਕੇ ਮੰਡੀ ਆ ਗਈ। ਹਜ਼ਰਤ ਟੋਕਰਾ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ, ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ, ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ, ਬੜੇ ਚੰਗੇ ਕੱਦੂ ਨੇ ਲੋਕੋ, ਇੱਧਰ ਵਾਦਾ ਲਾਉਂਦਾ ਉੱਧਰ ਮੰਡੀ ਮੇਰੇ ਆਕਾ ਆ ਗਏ। ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਗੁਜ਼ਰਿਆ ਹੋਣਾ, ਟੋਕਰਾ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ ਹੋਣਾ, ਸਰਕਾਰ ਸਾਹਮਣੇ ਆਏ ਹੋਣਗੇ, ਪਰ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਆਏ ਉਹਦੀ ਕੰਡ ਬਣ। ਅਸਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮਜ਼ਾਕ ਕਰਨਾ ਹੋਵੇ, ਕੋ ਬੰਦਾ ਪਰਾਂ ਨੂੰ ਕਰਕੇ ਖਲੋਤਾ ਹੋਵੇ, ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਜਾਂਦੇ, ਉਹਦੀ ਅੱਖਾਂ ਹੱਥ ਰੱਖ ਕਹਿੰਦੇ ਆ ਦੱਸਾਂ ਵਾਲਾ ਮੈਂ ਕੌਣ, ਤੇ ਜੇ ਦੱਸ ਦੇਵੇ ਤੇ ਹੱਥ ਛੱਡ ਦੇ, ਨਾ ਦੱਸੇ ਤਾਂ ਕਿਦਾਂ ਦੱਸੇਗਾ ਤੇ ਛੱਡ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਅੱਗੇ ਆਏ, ਜ਼ਾਹਿਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਅੱਗੇ ਹੱਥ ਰੱਖੇ, ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ, ਰਾਤ ਕਹਿੰਦਾ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ, ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ, ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ,
ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਗਏ ਸ਼ਾਹਜੀ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਹੋਣਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਕੌਣ ਹੈ। ਮੈਂ ਕਹਾਂ ਨਾ ਨਾ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦੇ ਸਰਕਾਰ ਨੂੰ ਲੱਭਣ ਲੱਗਿਆ ਕਦੀ ਦੇਰ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗੀ। ਜਿੱਥੋਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਦੇ ਹੁੰਦੇ ਆ ਜਾਂਦੇ ਸਨ ਅਸੀਂ ਜਾਣ ਜਾਂਦੇ ਸਾਂ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਇੱਥੇ ਹੀ ਮੌਜੂਦ ਨੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਕੌਣ ਨਾ ਲੱਗਾ ਹੋਏਗਾ। ਜਿਹਦੀ ਕੰਧ ਨਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨਾ ਪਾਕ ਲੱਗਾ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜਾਂ ਕੋਈ ਸ਼ਾਹ ਜੀ ਪਤਾ ਲੱਗਿਆ ਤੇ ਜਵਾਬ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਤੜਫ ਜਾਓਗੇ ਅਗਰ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਬੈਠਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ ਕਦਾਂ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਲੋਕੋ। ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ ਖਿਆਲ ਕਰਦਾ ਜਿਹਨਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਹੋ ਜਿਹਨਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਹੋ ਜੇ ਮੈਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਹੋ ਸਰਕਾਰ ਨੇ ਜੱਫਾ ਛੱਡ ਦੇਣਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਜੱਫਾ ਛੱਡ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ। ਦੁਬਾਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੌਕਾ ਮਿਲੇ ਕਿ ਨਾ ਮਿਲੇ ਵਕਤ ਵਫਾ ਕਰੇ ਕਿ ਨਾ ਕਰੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਉਥਰੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ ਅੱਗੇ ਹੌਲੀ ਬੋਲਦਾ ਸੀ ਹੁਣ ਰੌਲਾ ਪਾ ਕੇ ਪੂਰੀ ਮੰਡੀ ਨੂੰ ਮੁਖਾਤਿਬ ਕਰਦਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੌਣ ਕਹਿੰਦਾ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਦਵੋਗੇ ਪਛਤਾਓਗੇ ਜਿਹੜੇ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ ਪਲ ਪਲ ਰੋਂਦੇ ਰਹੇ ਨੇ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਲੋਕੋ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਚ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਹੋ ਅੱਜ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਲੋ ਉਹੀ ਮਹਿਬੂਬੇ ਆਪੇ ਆ ਕੇ ਜੱਫਾ ਪਾਈ ਖਲੋਤਾ। ਹੁਣ ਕਰੋ ਹਾਂ ਗੱਲਾਂ ਮੇਰੇ ਆਗਾ ਦੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਖਲੋਤਾ ਰਿਹਾ ਇਹਨੇ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਇਹਨੂੰ ਨਿਸਬਤ ਲੱਗੀ ਹੈ ਇਹ ਨਹੀਂ ਬੋਲਣਾ। ਮੇਰੇ ਆਗਾ ਦੇ ਗੁਲਾਮ ਦਾ ਨਾਮ ਕਾਲਾ ਸਰਕਾਰ ਨੇ ਹੱਥ ਛੱਡੇ ਤੇ ਗੁੱਟੋਂ ਫੜ ਲਏ ਗੁੱਟ ਹਵਾ ਚ ਲਹਿਰਾ ਕੇ। ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾ ਕੌਣ ਹੈ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦਾ ਮੁੱਲ ਲਾਣ ਵਾਲਾ। ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਕੋ ਜਿਹਦਾ ਮੁੱਲ ਕਿੰਨੇ ਲਾਣਾ। ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾ ਜਿਹਦਾ ਮੁੱਲ ਮੁਹੰਮਦ ਲਾ ਦੇਵੇ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਉਹਦੀ ਕੀਮਤ ਦੇ ਕੌਣ। ਗੁਲਾਮ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋਜੀ ਕੋਜੀ ਮੈਂ ਕੋਜੀ ਮੇਰਾ ਦਿਲ ਪਰ ਸੋਣਾ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕਣੀ ਉਸ ਨੂੰ ਪਾਵਾਂ ਲੱਖ ਵਸੀਲੇ ਪਾਵਾਂ ਰੋਂਦੀ ਨਾ ਮਰ ਜਾਂ।